خوتي خواتاتي مساء الخير عليكم. بونسوار تو الموند، ازول في الاول والسلام عليكم. مرحبا بكم يا جماعه، اين كنتم؟ اهلا وسهلا في لي لايف d'Algérie بارت يا جماعه. ليالي الجيري بارت، les enquêtes, les investigations, les révélations, les analyses, sans aucune censure, sans sensationnalisme, sans populisme، بدون شعبوية، بدون خرطي، بدون البوز هذاك. حنا ما يهمناش البوز، ما يهمناش لو كليك. حنا واش يهمنا ان الناس، ان خواتنا في الجزائر وكاع الجزائريين والجزائريين لما يشوفونا من الخارج ولا من داخل الوطن، انهم يفهموا الحقيقة واش صاير في البلاد، واش من يعني الخبايا الخبر، وين كاين مؤامرة، وين كاين معلومة حقيقية. حنا نعطيكم المعلومة الحقيقية وانتم ديروا رايكم. On vous donne l'information et construisez votre propre opinion publique, votre propre opinion comme vous le voulez. مرحبا بكم خوتي خواتاتي في لي لايف d'Algérie بارت. الليلة راح نهضروا على مواضيع مهمة، وجبد ربي انكم تبعتوا وشفتوا واش صرا في محكمة سيدي محمد مع وليد تبون وكمال بوشي. وغدوة ان شاء الله محاكمة أخرى مهمة وتاريخية، محاكمة عبد الغني الهامل ونور الدين بالراشدي، لونسيان شيف دو بوليس تاع الولاية دالجي، مع كمال بوشي راح يكون ان شاء الله في بليدة. راح نتكلموا على القضايا، نتكلموا على واش قال وواش صرا في لافير تاع كمال بوشي مع وليد تبون، لي غراف ريفيلاسيون، لي غراف اكوزاسيون. يعني دي اكوزاسيون تري غراف تري دونجوروز كونتر لو كور دو لا جوندارموري. هذا لو كور دو لا جوندارموري ناسيونال اللي ولا الناس كاع يمسحوا به القاعه، يعني راح في الهيبه تاعو راحت. سورتو لا بريغاد دو ريشيرش دو باب جديد. نورمالمون اليوم يعني على حساب كمال بوشي واش قال اليوم، وعلى حساب واش قال خالد تبون، باللي لا بريغاد دو ريشيرش دو باب جديد كانوا جماعه اشرار في وقت بالغالب جنرال غالب القصير اللي حنا تكلمنا عليه منذ اسابيع واشهر، اللي معاود خرج اسمه هو الكولونيل مراد زغدودي اللي كان حاكم باب جديد. راح نتكلموا على كاع القضايا هذو، كيفاش وعلاش، كيفاش وليد تبون عطاو البراءة، كيفاش دا البراءة تاعو، وش راح يقدر يدير، وش راح يصرى من بعد. هذا هو الافاق تاع وش راح يصرى من بعد في كاع ملفات الفساد. مرحبا بكم يا جماعة، بونسوار تو الموند، ازول في اللون. يا جماعة اذا راكم هنا نبداو، من بعد اللي ما يكونوش معنا يركبوا الترا معنا من بعد. شوفوا يا جماعة، دونك اليوم المفيد كما يقول اخويا طوني، المفيد انا داخل خويا المفيد في الطوني في المفيد. المفيد يا جماعة شنو هو اليوم؟ C'était attendu, le procès du 26 هذا il a été attendu. C'est un procès pour moi qui est historique. C'est la première fois que de l'histoire de l'Algérie où un vice de président, on va juger le fils d'un président de la République. يعني أول خطرة رئيس جمهورية عنده وليده في الحبس وهو كما ولا رئيس جمهورية. أول خطرة في تاريخ الجزائر، هذه ما صراتش، هذه الأولى. ثانيا لو بروسي هذا يعني سبحان الله il devait avoir lieu le 6 février. Il a été reporté pour une considération complètement bête, il n'a aucun sens. يعني احنا فينالمون البروسي هذا كنت نقول لكم راح يكون هو المؤشر تاع العلاقات، واش راهو صاري داخل السلطه الجزائريه، واش راهو صار داخل النظام الجزائري. لا الاول لو 6 فيفري لا ايتي لا مانيير افيك لاكاي لا ايتي رومبورتي، كنت نقول لكم ما باينه بلي تبون ما كانش عنده البوفوار وما كانش عنده الحكم، وكانوا مازال جماعه يلعبوا له برجليه، وجماعه يعني رساله من عند الناس اللي داخلين داخل المؤسسات العسكريه والمؤسسات الامنيه وداخل الحكومه تاعو اللي كيما بالقاسم زغماطي، باش يقولوا له باراكش الرئيس الحقيقي، ما تقدرش تحكم فينا كيما تحب، دير يعني حط الماء، حط شويه، حط رجليك فيما بارده كما يقولوا حنا بالعامه بالجزائريه. لو 6 فيفري درني واش قالوا له؟ قالوا له يا جماعه، قالوا له باللي لو بروسي لو بروسي لا ايتي روبورتي باسكو الفورغون هذاك باش يجيبهم من الحبس تاع الحراش هو كمال بوشي طاح اون بان. كيف الفورغون طاح اون بان؟ انا الحبس الحراش عندكم فورغون واحد برك؟ يعني سا سو روغاردي لابسورد، روغاردي لابسورد يا جماعه. وين الحق في بلادنا؟ يقولوا له باللي لو فورغون تاع والله العظيم غير ما انا كي سمعتو كي درت لونكيت تاعي j'étais étonné. C'était le 5 février plus exactement. On s'attendait, il y avait un problème à l'époque. قلت لكم باللي à l'époque il y avait un problème بين رئيس تبون وناس واخرين المؤسسه العسكريه مع الناس اللي كان عندهم حلفاء في الحكومه تاعو. بالقاسم زغماطي ما كانش يتفاهم مع تبون، ما يتفاهمش مع الرئاسه تاع تبون، وما يتفاهمش مع الجراد، ماهوش حاب يخدم مع الجراد، حاب يكمل يخدم مع الجيش ومع وزاره الدفاع الوطني، حاب يكمل يخدم مع غريس عبد الحكيم، ومازال يتكل على وسيلي بوعزه وقايدي وجنرال قايدي، ومازال حاب يخدم يعني مع المؤسسه العسكريه.
اللي كان نصها الكبير كان ضد تبون قبل ما يولي رئيس جمهورية. لازم نفهموا بلي تبون هو رئيس قايد صالح، لم يكن رئيس المؤسسة العسكرية. سي بور سا كو يا جماعة لو كان تعاودوا تقراو لارتيكل لانترفيو اللي دارها في الفيغارو، il a répondu يعني il a taclé intelligemment certains hauts gradés, certains généraux de l'armée algérienne تبون qui قالوا له نتايا جابتك l'armée هي اللي جابتك. C'est une question que le Figaro, le journal français Le Figaro, il lui a posé directement cette question. قال له بلي l'armée هما اللي جابوك على حساب الشارع، انت l'armée جيت طلعت على شهر وما كانش انتخابات اكسيتيرا، وبلي كنت نتايا الابن المدلل تاع المؤسسة العسكرية. C'est-à-dire que toi tu es l'enfant chéri de l'institution militaire et que tu as été désigné par l'institution militaire. En ben, dans sa réponse, il n'a même pas répondu à ça. Il dit non, c'était élu par le peuple, etc., etc. Il n'a pas remercié l'armée comme il a l'habitude de le faire. Il a juste dit l'armée a accompagné le processus électoral en nous garantissant des conditions de neutralité, etc. Il dit la réponse indirectement, c'est un message. Il faut que les Algériens savent lire entre les lignes. Bien sûr, il va pas dire أنا جاو كان جماعة من les généraux كانوا حابين يحشوا عليه ويحبوا يديروا في بلاصتي عز الدين ميهوبي. Mais في la réponse تاعو عاودوا قراوها في Figaro. Entre les lignes, il dit clairement بلي أنا je suis rentré dans les élections parce qu'on m'a promis que l'armée sera neutre, بلي ils vont pas intervenir, بلي اللي يديها اللي خيروا الشعب يديها. C'est la première fois qu'il le dit, il l'a jamais dit auparavant. Parce qu'à ce moment-là, il a voulu absolument, il a choisi le Figaro, qui est un journal de droite, ici en France, mais qui est très connu, qui est très lu. C'est le premier média occidental qui يهضر معاه تبون قبل من بعد من موراها دار روسيا توداي. يتكلم بصراحة بلي il n'a pas remercié l'armée comme il doit, comme il le remerciait, comme il l'avait avec la même chaleur. Il a dit clairement et indirectement أنا وعدوني ودخلت في الانتخابات. هذاك الوعود اللي داروهم له c'était des promesses non tenues. Parce que غير بدات لا كومباني الكتورال شفنا كيفاش انيس رحماني وعدد كبير من الصحافه الجزائريه والقنوات الجزائريه كاع مشاو مع عز الدين ميهوبي بيان سور. اذا النهار انيس رحماني على بالنا مع من كان يخدم مع اسماعيل السرهود، مع عز الدين بوعز، مع جنرال بوعزه، مع جماعه مع قايدي. يعني c'est des ordres, des instructions qui leur ont été communiquées directement par ses hauts responsables militaires. هذاك الوقت قايد صالح كان يحب يدير تبون بصح باش يلعبها ويدير لعبه كبيره ويحشيها لي ريسبونسابل ميليتير باش يحشيها لهم تقولوها بكل عام يعني pour les baratiner, pour les avoir, pour les manipuler. Il leur a donné l'impression qu'il sera neutre, qu'il choisira pas تبون وقال لهم que le meilleur trouvez-moi un bon candidat. راحوا قالوا له بلي تبون، قالوا بلي ميهوبي جون وناس ملاح وانتيليكتويل محبوب عنده علاقات في الوطن العربي وعلاقات مليحه في اوروبا. قال لهم روحوا ومشيو دوك نشوفوا. على دانيير مينوت قايد صالح يضرب بهم الحصيره il impose Tebboune sur la table. Il dit ni deuxième tour ni rien du tout, vous faites passer directement Tebboune, vous lui donnez toutes les voix un peu de voix de Benguelina ou de Mihoubi, ou vous le faites directement passer ويطلع هو. احنا حكينا هذه في ليميسيون تاعنا وقلنا كيفاش تبون طلع رئاسه الجمهوريه ودار رئاسه الجمهوريه فهمناها. Vous pouvez retrouver ces émissions là. هذا le procès تاع وليد تبون il s'inscrivait dans cette même dynamique qui met قايد صالح. Tebboune était orphelin. Où les adversaires de Tebboune, ils croyaient que Tebboune était facile à faire tomber, très facile à faire chuter. Ils pensaient qu'ils allaient le faire chuter avec l'affaire Taoulidou. L'affaire Taoulidou, pour eux, c'est du pain béni. Canonien, le Taoulidou, il a été condamné, ou une enquête kibira, ils auraient pu, par exemple, destituer Tebboune. En convoquant le Conseil constitutionnel, en faisant une séance du Conseil constitutionnel ويبداو يعني قال فوالا رئيس الجمهورية راه مذكور في الدوسي هذا اكسيتيرا. واليوم وليدو هو شخصيا خالد تبون قال بلي انا في لونكيت سقساوني على بابا اكثر من اللي سقساوني على روحي ولا على البوشي. Donc il y avait une enquête, elle était réellement orientée contre Tebboune et Tebboune est cité dans cette enquête. اليوم المؤشر من 6 juillet من 6 juillet le 6 février, où le procès a été annulé, et la manière avec laquelle il a été annulé, ça a été une humiliation pour Tebboune. يعني كرئيس جمهورية تقول له بلي وليدك ما قدرناش نحاسبوه وما قدرناش نشرعوه باسكو الفرقونات لو فورغون تاع الحبس تاع الحراش طاح اون بان. هي تمسخيره تتمسخر بالواحد كيما يعني ما تقاش يعني تمسخروا به طيحوا به. وهذاك الوقت
كي بداو يتخذ يافي فريمون ان بلان بور كونتركاري لو بوفوار دو تبون. قال اذا ما نحيوش لازم تقاسم البوفوار معنا وتسكت علينا. دارت الناعوره كيما نقولوا حنايا، دارت الناعوره. وعلاش؟ باسكو تبون مع شنقريحه الى في اون اليونس. زيد تبون خدم لي ريزو انترناسيونال تاعو. اليوم في السعوديه الى في فيزيت امبورطونت لارابي السعوديت. لي زوروبيان مشاو معاه. الترك اردوغان يو دوني تو سون سوتيان. Les Russes, ils lui ont donné leur soutien. Du coup, le fait qu'il s'est renforcé sur le plan extérieur, sur le plan international, ça lui a donné des galons. En plus, Machen Greha, qui lui-même entretenait beaucoup de relations mauvaises avec certains jeunes généraux, et certains généraux qui étaient promus par Gaïd Salah, ce qui fait que l'alliance Shengreha Ma'ateboun a fonctionné pendant ce mois de février, et elle a donné des résultats. La preuve, اللي كانوا يحموا في انيس رحماني ils étaient obligés de donner un cadeau à تبون comme انيس رحماني باش يرضى عليهم. بن عمر اللي كان محمي من جماعه من جماعه كبيره في وقت قايد صالح زاد طاح. وعدد كبير من الناس اللي كانوا محميين من بعد يخلصوا يعني يعطوا دراهم à beaucoup de hauts responsables au sein de l'armée ولا au sein des services ولا au sein de la police بداو ولا au sein de la gendarmerie بداو يطيحوا. Ça veut dire que Tebboune rééquilibre les rapports de force grâce à une très bonne alliance avec Shengreha, avec le chef d'état-major, et grâce à un travail international sur le front, grâce à ces bons contacts sur l'international et ces soutiens internationaux, les ماهمش قابلين انه الجزائر تعاود تطيح dans une crise d'instabilité ويعاود يخدموا مع واحد ان جينيرال في بلاصه تبون. هنا تبون خدم كيما بوتفليقه. بوتفليقه il a fait la même chose. راح دار ان ولا دو il a fait une alliance avec 2-3 généraux منهم جنرال توفيق etc. وخدم énormément sur la scène internationale باش يكون عنده une légitimité importante. Bien sûr, à l'époque, Bouteflika n'avait pas le Hirak, donc ça lui a pris un peu plus de temps pour qu'il puisse éliminer certains hauts responsables de l'état-major à l'époque, les mesdames général Ammar, etc., les خدموها اللي حبوا يخدموا له اللي استعملوا بنفليس باش يطيحوه. Tebboune, pour le moment, n'est pas dans une optique d'écarter tout le monde. Il va essayer d'écarter les gens petit à petit. Donc, le 26, c'était le jour J. Le jour J, où il Belqasem Zarmati, ولا اللي صار واش في العداله وكاع الناس اللي هم في العداله اللي هم ضد تبون وضد جماعه تاع تبون والناس اللي كانوا في مصالح الامن ولا اللي كانوا في المؤسسه العسكريه كيضرب يعني كي شنقريحه ضرب يده فوق الطابله قال لهم انا جو ناكسبت با كون سابو تبون يفو كي كونتينيو يفو كي اون لو لاس ترافايي. دارت الناعوره ويل فالي ابسولومون اليوم كو سي سخا لو تيست. لو تيست ايتي اوجوردي بور كونسيرنون لو فيس دو تبون. Ce qui est encore plus ما تنساوش باللي قضيه وليد تبون خدموا بها في الحمله الانتخابيه. تشوفوا النهار à l'époque en plein procès le 9 décembre et 10 décembre تاع يحيى وسلال etc. pour l'affaire de corruption تاع المونتاج de véhicules مع معزوز العرباوي محمد بايري. On voyait des bandeaux d'urgence يعني sous toutes les télévisions privées algériennes, notamment Nahar, parce que Nahar était réellement dans l'anti-tebounisme, elle a réellement marché dans le clan de certains généraux qui voulaient absolument mettre Mihoubi à la tête au palais présidentiel. مشاو يستعملوا قضيه تاع وليدو عاودوا جابوه كاريمون devant le juge d'instruction وحبوا يديروا له دو نوفيل افير اكسيتيرا. دونك اليوم يعني شوفوا لو طون يعني combien Tebboune en quelques semaines il a progressé, il a commencé à neutraliser ses adversaires encore une fois grâce à une alliance avec Shengreha et grâce à une alliance et grâce à ses jeux diplomatiques avec l'étranger. Le 26, le verdict était pratiquement prêt. Le verdict était pratiquement prêt. ما نكذبوش كي كان غير البروكورور د لا ريبوبليك وكيل الجمهوريه كيطلب عامين كانت باينه باللي خلاص اما يضربوه ب6 اشهر ولا عام سوسي ويجي خارج ولا يعطوا له قيس حبسو ويجي خارج. ولكن راحوا بعيد راحوا حتى البراءه. هذه البراءه تبون جابها كوم اون هيوميلياسيون بور سيز ادفيرسير. يعني نتوما بهدلتوا بيا وطيحتوا بقيمتي في الحمله الانتخابيه وطيحتوا لي من الكرامه تاعي ومن الشرف تاعي لو 6 فيفري كي قلتوا لي بلي الفورغون تاع الحراش طاحون بان ما قدرناش نجيبوا وليدك من الحراش التريبيونال تاع سيدي محمد. اليوم هذا الانتقام من عند تبون ضد لي زادفيرسير ضد الاعداء تاعو اللي راهم مازالهم متلبسين في السلطه. ولكن جو بونس كو دون لي جور افنير d'ici le début du mois de mars, d'ici la fin du mois de mars, il y aura énormément de changements. D'ailleurs, je crois que beaucoup de généraux et certains hauts responsables militaires ou certains hauts responsables de certains services de sécurité vont commencer à tomber les uns après les autres. هذه الأولى. Maintenant, يا جماعة قضية ألنا مشرة في البروسي هذا وصا باش نفهموا مليح. القضية هذه يعني هي une tactique. لا تاكتيك تخدمت بين بوشي وخالد تبون كأنهم متفاهمين
Bien sûr, ils sont pas dans la même cellule en prison, mais qu'il y a des avocats بيناتهم. La tactique, c'était quoi? La tactique, c'était de responsabiliser et de parler du rôle de la gendarmerie nationale في l'enquête تاعهم. كي بوشي كي خالد تبون حصلوها كاع في لي زونكيتور في لي جوندارم. قال لك حنا كي حكمونا واش داروا لنا ترافيكور دار عليه خالد تبون ce qu'il a raconté aujourd'hui, c'est très grave. C'est très grave. خالد تبون il aurait dit انا كي رفدوني ما عطاني نشرب الماء ما خلوني نتليفوني بالتليفون داروا لي ضغوطات وكانوا يقولوا لي باللي لازم تهضر على باباك واش غيدير باباك واش دخل باباك في الدوسيي. يعني خالد تبون عطانها طابع سياسي. عطى القضية هذه طابع سياسي. وهذا c'est une technique très intelligente. En donnant une dimension politique à cette affaire, Khaled Tebboune a réussi, les avocats, a réussi un peu à manipuler pratiquement l'opinion publique, ou là en tout cas, je dirais peut-être pas manipuler, mais il a en tout cas bien dribblé dans cette affaire-là, dans ce match-là contre les adversaires de son père. Il a donné une coloration politique à ce procès. من جهة أخرى كمال بوشي كمال شيخي il a fait la même chose. قال يا جماعة أنا خالد تبون ما عطيتلو والو ما دا والو ما دا من عندي والو وهما داروا عليا بريسيون باش نهضر عليه باش نطيح بابا. بوشي خدمها كيف يعني il y avait une tactique qui était déjà bien préparée. Ils ont commencé ils ont décidé dès le départ de politiser l'affaire et de nommer un seul responsable, c'était le général Ghalib Belqsir اللي كان حاكم لا جندرميري ناسيونال. هو حصلوها كاع فيه قال لك هو اللي طرافيكي لي زونكيت هو اللي ضغط على تبون هو اللي ضغط على خالد تبون باش يهضر على باباه ويدخلوا الحبس هو اللي ضغط على كمال بوشي. مانتنون هذاك في هذيك داير سبحان الله في هذيك الدقيقه الصباح كيهضر خالد تبون وعطى هادو لي زانفورماسيون دونجوروز يعني استعملوه وداروا عليه ضغوطات وبادلوا به في لابريكاد دو ريشيرش تاع باب جديد في الصيف تاع 2018. فبا اوبليي كو خالد تبون عنده 20 شهر راهو في الحبس. ونحكوا على القضيه هذه في الخلاصه نروحوا بور باش نفهموا مليح باش ما تلفلكمش. Khaled Tebboune, quand il a fait ces révélations-là, l'après-midi, au tribunal militaire de Blida, ils ont convoqué colonel Morad Zardoudi, qui était à l'époque de l'enquête sur la Kamel Bouchi, هو chef de brigade de باب جديد. عاودوا خرجوه من الحبس العسكري تاع بليده وجابوه قالوا داروا له تهمه جديده يفون لانكولبي وداروا له نوفو انتيروغاتوار. وهو استعرف خالد اليوم اللي صرات اليوم يعني او مومون شوفوا كيفاش كانت مخدومه ومخيطه مليح يعني كيفاش لو كلون تاع تبون خيطوها مليح. ومومون وين صباح هضر خالد تبون عشيه يجيبوا مراد زردودي من الحبس من السيلول تاعو من السيلوله تاعو ويديروا له الانتيروغاتوار. il a été auditionné par un juge d'instruction وهنا مراد زردودي مخلوع الى غوكوني قال لهم انا يا جماعه انا غالب القصير هو اللي امرني. انا غالب القصير امرني نجيب خالد تبون ونغرقو غرقته. غالب القصير قال لي تجيب البوشي وغرقو غرقته. Voilà ce qui s'est passé. D'ailleurs, même les avocats بداو يتمسخروا في البروسي هذا tellement la tactique de politiser l'affaire a bien réussi. حتى les avocats de خالد تبون بداو يتمسخروا يعني كاريمون شاف على بالهم بلي اون اسيستانس على بالهم بلي لي زانفورماسيون اللي حقونا حنا صحفيين. واش قالوا في البروسي؟ قال لك بلي كمال بوشي عطى غير دي بارفان مثلو غير دي بارفان خالد تبون ما مثلو ني دراهم ني سيتيرا. يعني donc ils ont réussi à politiser et à trouver le véritable responsable de tout ça qui est le responsable idéal parce que vraiment حنا حكينا عليه plusieurs fois c'est غالب القصير. Maintenant l'affaire هادي واش صرا اكزاكتومون كيفاش لافير تاعك كيفاش خالد تبون نلقى روحو في الحبس. انا je suis pas là pour commenter براءة ماشي براءة etc. Ça pour moi c'est pas un point important. On savait que le fils de Tebboune allait sortir. On savait qu'il devait sortir. On savait que tôt ou tard cette affaire va vraiment exploser et le rôle et le nom du général Ghalib Belqsir يعاود يولي من دار جديد. المهم يا جماعه c'est les dessous خفايا يعني les tactiques qui ont été utilisées, ce que le sens de ce qui a été révélé, le sens et l'impact des informations qui sont sorties de ce procès et qu'est-ce qui va se passer à l'avenir. هذا هو المهم. جماعه باش نفهموا مليح كيفاش قلعت لافير تاع كمال بوشي. هادي باش الناس قليل y a eu beaucoup de légendes, il y a eu beaucoup de fantasmes. Il est temps de parler, de raconter la vérité pour savoir ce qui s'est passé. كمال بوشي دابور كان قاعد في البيرو تاعو نهار كي خرجت لانفورماسيون كاع في لو ان تي في حكموا بابور فيه 700 كيلو تاع كوكايين جاي من وهران في البورت تاع وهران جاي من اسبانيا من فالونس بلوز اكزاكتومون. والبابور هذا حكينا عليه بكاع حكايات كيش نهار نعاودو نولو ليه لو طون دو با نو سوفير نقعدو في لي ديتاي بلوز امبورط. كان في البيرو تاعو اللي جاي في القبه بدا يخلع بدا يعيط في التليفون. اول واحد عيط له كمال بوشي هو جنرال بودواور
جنرال بودواور اللي كان حاكم جنرال ماجور بودواور اللي كان حاكم لي ريسورس هيومان لا ديريكسيون فينانسيير تاع المينيستير دو لا ديفونس ناسيونال. من بعد il a essayé de joindre le général Moqdad, un autre général major très puissant qui a été mis à la retraite mais qui n'a jamais été inquiété parce qu'il était protégé par Gaïd Salah. وما دخل الحبس ما داوه البليده etc. alors qu'il est impliqué officiellement dans l'affaire Boucher وهو اللي جاب البوشي عن وزاره الدفاع الوطني باش يمدوا له لي مارشي عطاو له l'équivalent à 200 millions de dollars en l'espace de 10 ans pratiquement, surtout ce qui concerne les marchés de l'importation des viandes congelées pour la fourniture, pour fournir quelques casernes et centres militaires en matière de viande en surgelé. قاعد في التليفون تاعو ومومون كمال بوشي كان يبدا يعيط في التليفون باش الناس يجوا يحميوه اكسيتيرا. بدات الحرب منين بدات بين جماعه تاع الهامل عبد الغني الهامل وجماعه تاع القايد صالح اللي كان يخدم الغالب بالقصير. جنرال غالب بالقصير هو الى بروبوزي القايد صالح ان بلان، قال له حنا نجيبو كمال بوشي هذا نجيب باسكو المعلومه تاع كاين راه كوكايين في البابور اللي راهو جايبو كمال بوشي كانت عند قايد صالح pratiquement 24 heures avant, يعني peut-être pas 24 heures mais en tout cas minimum 12 heures, parce que les Américains, le bureau du FBI en Espagne, il a donné cette information au correspondant du FBI à Alger, et le FBI à Alger d'ailleurs c'est la grande question, mais on consacrera une émission spéciale sur ça, n'a pas voulu donner l'information d'abord aux autorités civiles, il a donné d'abord l'information aux autorités militaires. Gaïd Salah, dès qu'il a eu l'information, dans une réunion d'urgence, وبدا يسمع في صحابو قال واش نديرو كمال بوشي عنده كاين كوكايين راه داخل سي غروس كونتيتي. وعلاش قايد صالح s'intéressait à cette cargaison, à ce bateau là de Kamal Bouchi, parce qu'il savait très bien que il était l'ami intime de عبد الغني هامل وصاحب ولادو. والقايد صالح وعبد الغني هامل كانوا في حرب كبيره، كان هذا يحوس على راس هذا. الهامل كان يشوف روحه هو رئيس جمهورية القادم، وباش يولي رئيس جمهورية ويخلف عبد العزيز بوتفليقة كان لازم يطيح القايد صالح، انه القايد صالح ما كانش قابل له يولي رئيس جمهورية. والقايد صالح على باله بلي الهامل راهو يحفر له وهو يدير عليه دي زونكيت، il a fait des enquêtes sur ses enfants, les RG, les renseignements généraux à l'époque de الهامل, ils ont fait des enquêtes, toutes les enquêtes sur les enfants de القايد صالح، واش عندهم، واش les entreprises اللي عندهم، واش les affaires اللي عندهم، واش les projets اللي عندهم. داروا des enquêtes complètement détaillées, fouillées. Ils s'attendaient même, ils voulaient réellement que Hamel était en train de préparer des grands coups contre le Gaïd Salah, ou le Gaïd Salah était en train de préparer des grands coups contre le Hamel. Sauf que Gaïd Salah تحت في يدو l'affaire de la cocaïne. يعني une bénédiction بركة من عند ربي جاتو في يدو une grosse affaire. يا مع الغالي بالقصير واش يقول له يا غالي بالقصير يقول له بلي لازم بروفيت سات افير نروحو حنا نحكموا البوشي، اون دوا لاريتي اون اكستريم اورجونس، نجيبوه عندنا في لابريكاد دو باب جديد ونستعملوه ونزيروا عليه باش يطيح لنا الهامل. وبوركوا با الرجل الثاني اللي كان قايد صالح حاب يطيحوه هو طرطاق، الجنرال طرطاق كي ايتي لوتر بوا لور دو كلون بريزيدونسيال في بورسعيد بوتفليقه. وطرطاق وقايد صالح ما كانوش يتفاهموا كيف كانوا في حرب كيف وطرطاق اللي تي اونتر دونكيتي على قايد صالح وقايد صالح تي اونتر دونكيتي على طرطاق. واش جاتو الفكره يعني هذا غالب بالقصير خبيث كبير. C'est pour ça que vraiment dommage هرب وراه في اسبانيا، je pense pas يزيدوا يحكموه. C'est une boîte noire du régime algérien. غالب بالقصير هو لا boîte noire du régime algérien. على المعلومات اللي يعرفهم الغالب بالقصير ربي يعلم بهم يقدروا يعطونا مفاتيح قضايا كبيره لبلادنا باش نعرفوا واش صار في البلاد هذه باش ما نعاودوش نديروا الغلطات في المستقبل. غالب بالقصير بروفيت دو لافير، عطاو الفيفر قايد صالح يروح ديريكتومون يبعث une brigade القبه pour arrêter le Kamal Bouchi. En même temps, le Hamel, il envoie sa brigade, il envoie des éléments des policiers terroristes باش يروحوا يحكموا البوشي. الهدف تاع الهامل انه يحكم الهامل على باله باللي قايد صالح يحب يحكم البوشي باش يطيحوه. الهامل يبعث لا بوليس باش يسي يحكم البوشي الاول. ويا يو اون بورسويت، ونهار كي يلحقوا القبه عند الدار قدام البيرو تاع محمد تاع البوشي، la police ou la gendarmerie بداو يضربوا بيناتهم. صرا فيلم bien sûr on pouvait pas le raconter, personne ne l'a raconté à cette époque parce que كانوا خايفين من لافير هادي. صرا ان فيلم بين لا بوليس ولا جندرمري في القبه يضربوا بيناتهم. هذا السبان كل واحد يحب يحكم البوشي الاول، باسكو اللي يحكم البوشي الاول هو اللي يربح من بعد يخدم به كيما يحب
ويدير عليه بريسون كيما يحب ويهضروا كيما يحب ويربح الحرب البارده اللي كانت هذاك الوقت على جال لا سوسيسيون دو بوتفليقه. قايس صالح حب يديها هو ولا يبلاصي ولا يبلاصي واحد من تاوعو. الهامر كان يشوف فيه روحه هو الرئيس الجمهوريه القادم ويبلاصي واحد من تاوعو. ما عليناش، بدات قضيه. هذاك الوقت لا جوندارموري غلبوا، ils étaient plus armés ou ils étaient plus équipés etc. وقايس صالح ضرب روحه فوق الطابله لحق رئاسه الجمهوريه. قايس صالح يعيط سيد بوتفليقه بوشي سي اون افير كي سخا سوز انكيت عند لا جوندارموري ناسيونال. لا بوليس نو سخا با ميلي ا سيت افير. هنا كي صاو المشاكل هذوك سعيد بوتفليقه ما داش، ما حبش يحامي سمحوا لي، n'a pas voulu défendre, n'a pas voulu prendre le parti de الهامل. Pourquoi? Parce que هذاك الوقت سعيد بوتفليقه était en train de préparer un complot contre Gaï Saleh. Il voulait enlever Gaï Saleh pour le remplacer par le général Chentouf ولا سعيد باي. دونك سعيد بوتفليقه واش يقول؟ واش دار في بالو؟ يقول له واش دار في بالو؟ على ليبوك الا دار في بالو باللي كي Gaï Saleh يجي يضارب مع الهامل هو يلوغا سوفيسامون لو طون نيسيسير باش يخدم مع شندوف ويخدم مع سعيد باي ويقربعوا Gaï Saleh ويحطوا ببلاصتو نوفو شيف ديتا ماجور. البوشي داوه كي داوه البوشي وهذه والله العظيم هذه قالها لي حكاها لي الكولونيل مراد زغدودي لونسيان شيف تاع لا بريغاد دو باب جديد. كي حكموني انا في اكتوبر 2018 طلعوني عندهم، كي طلعوني عندهم بريغاد دو باب جديد دخلوني في البيرو. جا لي الكولونيل زغدودي بدا باش يسقسي فيا، بدا يحكي لي، بدا يتقعر انا اللي جبت البوشي. هذا يحكي لي قال لي انا جبت البوشي وخليتنا هنايا 12 يوم ونورمالمون 12 يوم يغيست با اون غارد افو 12 يوم باسكو 12 يوم سي بور لي زافير دو تيروريزم. غارداو لون ليسي اون غارد افو بوندون 12 جور. وهذه شهاده من عند الكولونيل زغدودي هو اللي قالها لي في البيرو تاعو في لابريكاد دو باب جديد وانا مكتف باش يزوخ عليا. يقول لي واش كان يقول لي انا اللي جبت البوشي وانا اللي هدرت معاه وغير جبنا له قهوه وساندويش وخوفناه شويه. قال لي تقيلنا كلش الى تو راكونتي وبداها من الهامل وجا رايح. هذه الكولونيل مراد زغدودي اللي قالها لي. واش معنى؟ يعني استعملوا لا بريغاد دو ريشيرش تاع باب جديد مع مراد زغدودي وجنرال غالي بالقصير استعملوا وما يهمهمش قضيه الفساد، هما فاسدين. هنا الهامل عنده الحق، قال لكم الهامل كي قال ماشي واحد فاسد يتكلم عن الفساد. على من كان يهضر؟ كان يهضر على جنرال غالي بالقصير اللي استعملوا Gaï Saleh. يعني غالي بالقصير ما كانش واحد هو كان في ترافيك دو دروغ. خو غالي بالقصير كان يترافيكي في لا دروغ في ولايه مغنيه، وين كان هو كابيتان، هو كان بريغادي ثم كان اوفيسي دا جوندارموري، ومرته فاتحه بوخرس كانت حاكمه تريبيونا، كانت ان جوج في تريبيونا تاع مغنيه. من ثم داير وين تلاقات مع طيب لوح اللي كان ثم هو ثاني قاضي في هذيك الولايه تاع تلمسان. وهنا وين صاحبو هو فاتحه بوخرس وراجلها جنرال غالي بالقصير وداروا ان كلون بيناتهم. خو غالي بالقصير جاب لا دروك خطره حكموه وين تخبى في الطوموبيل تاع فاتحه بوخرس باسكو هي جوج يكخوي كو لي باراج ما يحكموهمش. لا بوليس هذاك الوقت يزافي واحد لانفورماسيون بلا مخبي، حكموا الطوموبيل تاع فاتحه بوخرس وخرجوا خو غالي بالقصير وداروا له قضيه. باش نفهمكم بلي الانسان هو اصلا هذا غالي بالقصير داخل في لادروك وداخل في الترافيك. ما يهمهمش الفساد، هما يهمهم العمليات السياسيه، لي ريغلومون كونت، لي غار بوليتيك انتستين، لي غار انترن. هنا كي جابوا البوشي وقرداوه في لابريغاد دو باب جديد 12 جور بيان سور غرقوا عصروه مليح وعطاه لهم كاع وحكى لهم كلش. بصح من بعد غالي بالقصير قال لهم يمفو با كو ديك ديكلاراسيون، يمفو دي بروف. قالوا له كيفاش لعبوها له بوشي؟ قالوا له شوف امشي معانا اعطينا دي بروف حنا نخرجوك من الغرقه، امشي معانا وحنا معانا Gaï Saleh والمؤسسه العسكريه، ما تقلقش روحك، تدير عامين 3 سنين حبس وتجي خارج ماشي كاع مشكل. واش يدير بوشي يبغى المسكين ما عندوش مستوى. نعرفوا الناس تعرف كامل بوشي ولد باليسترو مسكين ما قرا ما والو ما لا بالوش، يعني il n'a pas l'intelligence de son argent, il n'a pas le génie de sa fortune. تبعهم قال لهم انا جي لي بروف. قالوا واش لي بروف عندك؟ قال لهم انا عندي لي كاميرا سيرفيونس جي تو فيلمي، اللي كان داخل عندي واللي كان خارج اللي كان داير با جي تو فيلمي. هنا لابريكاد دو ريشيرش دو باب جديد يفون الي رابيدمون يعاودوا ريكيبيريو تو لي زونجسترمون هذوك فيديو تاع لي كاميرا ويشوفوا كاع المسؤولين اللي كانوا يروحوا ويدخلوا يدوا في الدراهم ولا يتكلموا مع ولا يتعاملوا مع كمال بوشي. هنا اون فيو لي دو بروكورور تاع بودواو اللي عطاو لهم البراءه ثانيك. هنا شافوا وهنا واش شافوا الشوفور
Abdelkader Ben Zahra, qui est le chauffeur de الهامل ما كاينش يشوف كمال بوشي مباشرة، كان يبعث له الشوفير تاعو عبد القادر بن زهرة اللي ضربوه اليوم 4 سنين حبس، ولي دار الحبس براتيكمون منذ 20 موا ثانيك 20 شهر. ريكيبيو توت لي فيديو، ماتنون لي فيديو هادو وين راهم؟ واحد ما على بالو لحد الان. انا السؤال اللي نسالو، لي فيديو هادو وراهم لي فيديو تاع لي كاميرا دونجسترمون. Maintenant, il y a eu beaucoup de fantasmes, il y a eu beaucoup d'interprétations, d'informations sur ces enregistrements vidéo. Moi, personnellement, je les ai jamais vus. J'ai parlé à beaucoup de sources qui ont vu ces vidéos. Maintenant, وين راهم ما على بالناش. Est-ce que جابوهم العدالة الجزائرية ما على بالناش. القاضي اللي عطاو له لافير تاع البوشي في عمره، كان في عمره ميم با 32 33 زون، هذاك سيد احمد سماون، ما انسان لا علاقه له، جابو طيب له حمد المسان مسك وليد بلادو، قاضي صغير ما عنده اوكين اكسبيريونس، كان يمانيبولي فيه طيب له كيما يحب. ما على بالنا اذا لي فيديو هذوم القضاء اسكو لحقوا عند ديارس، قالك ديارس كانوا يقولوا بلي مثلا ما ديناهمش، داهم غير غالي بالقصير ولا جوندارموري، غالي بالقصير واش دار بهم ما على باليش، عطاهم القايد صالح الله اعلم. لحد الان اون نو سي با يا جماعه وين راهو وراهم لي فيديو هذو تاع لي زونجسترمون فيديو تاع البيرو تاع الدوميسيل تاع البوشي. سي ا بارتير دو سيت انجسترمون كي راحوا ا بارتير دو سي فيديو اللي راحوا جابوا خالد تبون. كي جابوا خالد تبون قالوا له بلي شفناك تدي في الدراهم على كمال بوشي. ميتون يا بلوزيور فيرسيون. كاين لا بروميير فيرسيون اللي تقول لك بلي خالد تبون استعرف وقال لهم انا ندي الدراهم سلف في دراهم باش نشري كات. كاين لا دوزيام فيرسيون اللي تقول لك بلي ما استعرفش، قالوا بلي ما كاش منها وهذه كاع خورتي ووروا لي زيماج باش نشوفهم. Laquelle des deux versions elle est vraie? Je n'ai pas d'informations pour confirmer la première ou là pour infirmer la deuxième. Je n'ai pas cette information là, donc je ne peux pas vous dire qui dit vrai, qui dit faux. Ce que je sais, c'est que voilà les deux versions qui nous ont été données. On ne sait pas la vérité sur cette affaire. On ne sait pas. Il y a eu trop de manipulation. Il y a eu énormément de manipulation. Même بعد خالد جابوا شعب كبير، ولكن سؤال مطروح، علاش شافوا لي فيديو اللي كان يونجستريهم كمال بوشي؟ علاش ما شافوش فيهم جينيرال ماجور بودواور؟ علاش ما شافوش فيهم جينيرال مقداد؟ علاش ما شافوش فيهم دوت جينيرو دو لارمي؟ علاش ما شافوش دوت اوغرادي دو لا بوليسي دو لا جوندارموري؟ علاش شافوا غير وليد تبون، غير الشوفير تاع الهامل، غير لي دو بروكورور اكسيتيرا اكسيتيرا. دونك السؤال يبقى مطروح، انا نطرح اسئله، انا je suis là en train de poser des questions parce que je les ai posées durant 2 ans en Algérie, personne n'a voulu me répondre. Personne ne veut répondre pourquoi et comment. هذه باش نتفاهموا مليح. دوكا كي لحقنا كي دخلوا الحبس اكسيتيرا خالد تبون اكسيتيرا بلافير تاع لا كوكايين قوا جينيرال غالي بالقصير وقايس صالح قوا، وعلى بالكم بعد واش صرا ساشون كو لافير تاع لا كوكايين n'a pas été jugée. دوما في التريبيونال تاع بليده يوغا اون دوزيام افير تاع كمال بوشي، مي هذه مرة بين الهامل وبالراشدي على حساب لي زافير والتشيبات اللي كانوا يدوهم في 3. مي لافير تاع لا كوكايين اللي كانت في التريبيونال تاع سيدي محمد مول الحراك، عاود مول الحراك سي واش صرا. يعني لا غروند بيزاروري، شوفوا تالمون لو دوسي تاع لا كوكايين حاكمينهم بين يديهم، يعني ان دوسي كي شو كي اكسبلوزيف et personne ne veut dire la vérité, ne veut absolument nous dire la vérité. Le dossier تاع لا كوكايين كان عند ان جوج على سيدي احمد سماون، بدلوه جابوا قاضي واحد اخر صغير، مي كي القاضي هذاك اللي رونبلاس هذا القاضي التحقيق تاع سيدي احمد سماون اللي عيطوا له من بعد في لاكور سوبريم في القاضي وداخل مذكور في القضيه تاع طيب لوح كي رفدوه الحبس طيب لوح لو 22 اوت 2019. لو دوسي نحاوه كاريمون بدلوا له كاع من تريبيونال دو سيدي محمد داوه تريبيونال دو بليده، با لو تريبيونال ميليتير، لو تريبيونال سيفيل، راهو في تريبيونال دو بليده. داروا 3 كونفرونطاسيون، جابوا وليد الهامل، جابوا نور الدين بالراشدي، جابوا كمال بوشي، ايزون في دي كونفرونطاسيون وراهم لاحقين لي زونكيت. مازال كاين واحد المعلومات خطيره على القضيه هذه، حنا نتاكدوا منهم بالعقل. On peut pas vous dire n'importe quoi, je préfère vraiment confirmer et recouper toutes les sources باش نهضروا quelles sont les dernières découvertes et les dernières étapes تاع l'affaire de la cocaïne. Maintenant البروسي تاع اليوم كي تعطي انت براءه يا اخي العزيز يا اخي القاضي، نفهموا هذه اسئله. انا نقول لكم يا جماعه المعلومات اللي كاين، انا مانيش قاضي باش نقول لك باللي وعلاش هذا وعلاش هذا وعلاش لا. Je vous donne voilà ce qui s'est passé tout simplement. Le reste c'est que le véritable dossier et entre la vérité elle est où? La vérité elle est chez غالي بالقصير. حتى مراد زغدودي اللي راهو في الحبس اليوم في بليده اللي عاودوا خرجوه سيتي ان سامبل اكزيكوتون. ماتون غالي بالقصير خليته يخرج وراح وراه هارب بين مالاغا وبين مالاغا واليكونت،
وهذا غالي بالقسم ني با كون باش تقول لي حنا قاعد في اسبانيا وباش ديروا له مونداداري ولي اسبانيول يفون دوني. Je suis sûr qu'il va pas rester en Espagne, je suis sûr qu'il va pas rester en Europe. Il va certainement se tailler dans un pays où tu pourras jamais le livrer, où ce pays ne pourra jamais le livrer. يحط فيه دراهم وعايش مليح. علاش الحقيقه اللي عندنا غالي بالقصير الوحيد اللي شاف لي فيديو واللي دا لي كوبي تاع لي فيديو تاع البيرو تاع الدار تاع كمال بوشي هو الغالي بالقصير. الوحيد اللي بدل لي بي في واللي ديريجا لي بي في وشاف لي بي في هو الغالي بالقصير. الوحيد اللي هضر مع قاي صالح ودار معاه اون ريونيون على لافير تاع على لافير تاع البوشي ولا لافير تاع الكوكايين اي كومون دوفي لا مانيير اي لاريستاسيون دو البوشي اي كومون لونكيت ا ايتي موني سي غالي بالقصير. Toutes ces vérités là sont chez غالي بالقصير. Donc si on n'attrape pas غالي بالقصير on pourra ni demander normalement كون في بلاد مزقمه كي يشوفوا ان تيمونياج كيما تاع خالد تبون لو جوج اريت لو بروسي قال يا جماعه ما نحاسب فيكم حتى واحد. جابيل جو لونس ان ابيل روحوا جيبوا لي هذا غالي بالقصير حكموه لي. اذا ما واش في البلاد ديروا له مونداداري جيبوه باسكو اذا الاتهامات الخطيره اللي تكلم عليها كمال بوشي واللي تكلم عليها خالد تبون وين يقول بلي داروا عليها بريسيون وهدوني ومناسوني باش نغرق تبون باش نغرق بابا. هنا لازم نجيب غالي بالقصير هو اللي يتكلم هو اللي يقدر يمكن نو ريبوندر. Qu'il y a eu des pressions, certainement. Qu'il y a eu des manipulations, certainement. Et ça ressemble au style de Ghalib Belkhsir. Cette affaire, à la fin, qui te met le bara'a لخالد تبون. وش معناتها؟ معناتها 20 شهر تاع الحبس كيفاش تجوزهم؟ 20 شهر في الحبس. يعني القاضي اللي دخلوه في الحبس نورمالمون تحاسبوه. وشكون اللي كان قاضي هذاك الوقت؟ كان البروكورور جينيرال تاع تريبيونال دو سيدي محمد كان خالد الباي. خالد الباي كان الركيزه الحقيقيه تاع النظام القضائي تاع طيب لوح. طيب لوح راهو في الحبس دوبي لو 22 اوت. خالد باي وراه على واحد ما تكلم معاه. وعلاش خالد باي بيرسون n'a parlé de lui. Et d'ailleurs, je ne sais pas si Khaled Bey a vu les vidéos ou les images, mais on m'a dit que Khaled Bey, مع زغدودي, ils ont eu accès à certaines images des caméras de surveillance تاع البوشي. Donc Khaled Bey il est au courant de cette affaire. Personne ne l'a rappelé. يا جماعه personne ne l'a rappelé. عيطوا له. Donc اذا 20 شهر في الحبس ويخرج براءه معناتها اللي داروا في الحبس غلطه كبيره في حقه. دونك لازم نحاسبوه. هذه الاولى. الخلاصه الثانيه يا جماعه لو برانسيب دو لا ديتونسيون بروفيزوار ديتونسيون بريفونتيف سي ان سكوندال واش يصرا اليوم. اذا خالد اذا مازال تشوفوا غير في خالد تبون باسكو وليد رئيس الجمهوريه. شوفوا شحال من عبد راهو في الحباس ومازال ما تحاسبوش. على كريم طابو ماهوش في الحبس. على سامي بالعربي ما درتوش في الحبس وعطيتو له براءه. كريم طابو لازم تعطوا له براءه باسكو هو بريء. وهذا اللي حطوه في الحبس كيفاش تحاسبوه. وفوضي بومالا اللي حطوه في الحبس وهو بريء وكي يخرج لو كان طبقوا لو كان فريمون نديروا يعني محاكمه بالمعايير تاع القانون يخرج ثاني يخرج براءه. دونك هنا لي بروميير الخلاصه الاولى انهم si on était dans un pays sérieux et réellement pas absurde, tous les juges qui ont présidé cette affaire ou là qui ont pris en charge en premier lieu cette affaire تاع la cocaïne, c'est pas l'affaire de la cocaïne parce que l'affaire de la cocaïne في التريبيونال تاع بليده et l'enquête l'instruction مازال ما كملتش ومازال les informations les ont pas tous prouvées ومازال les confrontations ما كملوهمش كاع. l'affaire تاع كمال بوشي في les deux volets تاعها le volet تاع les affaires تاعو في الكوميرس وفي ليموبيلي اللي تحاسبوها اليوم وغدوه ان شاء الله في بليده عنده ان دوزيام فولي تاع الشيبات ولي زافير اللي كان يديرهم مع الهامل ومع نور الدين براجدي اللي كان حاكم لا سورتي دالجي. tous les juges qui sont impliqués dans cette affaire ils doivent répondre, ils doivent s'expliquer, ils doivent passer devant le tribunal. ما تقدرش تمد البراءه لخالد تبون وتسكت تقول بلي خالد تبون بريء. اذا راهو بريء معناتها من غالي بالقصير من مراد زغدودي من الناس كاع القضاة من طيب لوح ورواح كاع راهم مسؤولين. كاع راهم مسؤولين. يعني لازم تحاسبوهم واحد بواحد باسكو هذو ناس حطوا في الحباس دي جون اللي ما عندهمش بدون اي دليل مادي. هذه فرضيه. الفرضيه كي نستعرفوا مش فرضيه خلاص لو فيرديكت خلاص خرج. ils ont donné le verdict. ils ont donné à partir du moment où tu donnes l'innocence à quelqu'un qui a été mis en prison pendant pratiquement 20 mois donc لازم نعرفوا واش راه صاري واش راه صاري داخل السجن العداله الجزائريه. maintenant اسكو تبون عاونوه كي طولوا هذا لو جوجمون تاع البراءه هذه. انا شخصيا شبونس بلي ما عاونوش وتقبوه سياسيا. يعني لو كان طولوا عام
6 اشهر خير من اللي يخرج برا. يعني اليوم دوكا كاع باسكو كاع راح يشكوا باللي هذا المحاكمه هذه ما كانتش عادله. Elle n'a pas été neutre. Elle n'a pas du tout été neutre et les gens vont se poser beaucoup de questions et on est en droit de se poser des questions. Et on est en droit de se poser des questions. Maintenant qu'ils mettent en prison ou là qu'ils sortent Khalid Tebboune انا ما يهمنيش. باسكو انا خالد تبون في الحبس ولا ماشي في الحبس حاجه ما تهمنيش. انا واش يهمني يا جماعه؟ يهمني يا جماعه انه نقولوا الحقيقه على كيفاش العداله الجزائريه تمشي وكيفاش مصالح الامن الجزائريه يمشوا وكيفاش كان عندهم دوسي خشين كما تاع كمال بوشي وتاع لا كوكايين وكيفاش يستعملوه سياسيا باش يضربوا بيناتهم وجاو لي بتي هادو حطوهم في الوسطى وهم في الحباس وحتى واحد ما عطى قيمه للشعب الجزائري وما قال الجزائري هذا الشعب يستاهل نقولوا الحقيقه وهذا المال العام اللي سرقوه وهذو الملايير اللي راحوا وهذو لي تشيبات اللي كلاوهم لازم نديروا محاكمه عادله واللي يغلط يخلص ونعاودوا نعيطوا للناس اللي كيما غالي بالقصير والكولونيل مراد زغدودي واللي كيما الجوج هذا خالد الباي ونسيو نفهموا شكون عطاكم الاوامر كيفاش خدمتوا كيفاش تلاعبتوا على العداله والحقيقه. ان le dernier mot et je pense que c'est ça le gros scandale. Celui qui a laissé partir Ghalib Belqser, اللي خلاه يهرب ويهرب في اوروبا في اسبانيا et je suis sûr encore une fois qu'il va pas rester en Europe, il va aller dans un pays comme Dubaï ou là comme la Thaïlande où il pourra jamais se faire choper par un mandat d'arrêt international. C'est un criminel. اللي خلاه يخرج من الايروبور باش يهرب لاسبانيا سي ان كريمينال. لازم كاع يتحاسبوا الناس اللي كانوا يحموا في غالي بالقصير لازم كاع يتحاسبوا. من القيس صالح مات الله يرحمه ما نقدروش نهضروا معاه مات الله يرحمه. tous les gens qui étaient au courant de cette décision qui ont donné leur accord pour protéger Ghalib Belqser, qui ont fermé les yeux lorsqu'il a quitté l'aéroport. Et selon mes informations, il a quitté l'aéroport, il a quitté Alger avec tous les honneurs. Ça veut dire qu'il y a un clan, le pouvoir algérien, ou là carrément tout le pouvoir algérien. Personne n'a intérêt à ce que Ghalib Belqser soit arrêté, et à ce que Ghalib Belqser crache la vérité, et à ce que Ghalib Belqser nous dise ce qu'il avait vu. Et nous, là, il nous remontre, ou là, il nous redévoile, ou là, il nous révèle ce qu'il y a eu dans les vidéos et dans les images qui ont été captées ou là obtenues depuis les caméras de Kamel Bouchi. كاع الحقيقة راهي هنا. حنا نعرفوا شكون اللي جاب لا كوكايين، حنا نعرفوا اللي من جابها، حنا شكون اللي كان ياكل، واش من جنرال اكسيتيرا ومع من شكون رابح واش كانوا حابين. هو لو مايون تو لو بوين تو القضية الجوهرية كاع راهي بن غالب بلقسم. خلاوه يروح وداروها بالعاني لانهم اليوم نلتهاو كاع في لي ريزو سوسيو نشوف في لي كومونتير راكو كاع مخلوعين علاش خالد تبون خرج علاش حطوه في الحبس etc. Ce n'est pas ça le plus important. Le plus important c'est qu'il y a eu une machination politique, qu'on a utilisé une affaire de dilapidation d'argent public, un énorme scandale de corruption où on l'a utilisé pour des règlements de compte et on l'a politisé. Et aujourd'hui encore, on l'a politisé pour innocenter Ouli Tebboune et que la vérité n'est nulle part et on ne sait même pas ce qui s'est passé et peut-être qu'on ne saura jamais ce qui s'est passé. Et lorsqu'on ne saura pas ce qui s'est passé, ça veut dire quoi? Ça veut dire que ce genre de scandale, ce genre de pratiques vont se reproduire certainement dans le futur. Je vous remercie énormément. J'espère أن فدناكم. احنا ما نديروش الشعبويه encore une fois. انا ماني مع هذا ما راني كونتر هذا ما يهمني حتى واحد. انا واش يهمني الالجيري يهمني لي زالجيريان يهمني انهم يكون عندهم المعلومه الحقيقيه وكي نرقدوا كاع في الليل la conscience تاعنا elle est tranquille. Je pense que beaucoup d'entre eux au sein du pouvoir algérien ceux notamment qui ont laissé Belqser prendre la fuite ne dorment pas tranquillement aujourd'hui la nuit. Ah voilà.